بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين، حبيبنا وشفيعنا محمد عليه أفضل وأزكى التسليم. تحية فنية عطرة لكل متابعين قناة اليوتيوب دانيال أمزاد ونشيط محفوظ زهرة. ما تنساش abonner، partager، commentaire، هكا باش يشوفوا الفيديوهات تاعنا المتنوعة، منها السياحية، الفنية والثقافية أيضا. اليوم راح ندير لكم محتوى جد جميل، وهي وين سهرة للشعب الطربي الأصيل اللي حتقدمه مؤسسة تقية الفنون والنشاطات الثقافية والرياضية لمدينة ورود، ولاية البليدة، وين بدار الفنان مرحوم حاج رابح درياسة. كل خميس يديروا لنا سهرة الطرب الشعبي الأصيل بحضور فنانين، بحضور عائلات، بحضور رجال، بحضور شباب. شوفوا معنا الفيديو. من بعيد الشرق العظيم، الشمس وضوحها، الرغم الفجر عندها. شعر ما مشطوش الدنيا خوات، سبحان الله مخلوق في عاجب تموتي، عطش لا نحكي النورانية. وخلق ربي عيشوا بكفرها قلومة، البحر يرتان ميتان والسواقي، القلم يحفى من وصف النبي حشومة، والبحر ينشف يولي كما التراقي. بسم الله الرحمن الرحيم، السلام عليكم. سليم باب علي، منظم الحفلات في دار الفنان. وماذا بينا كما يقول لك كل خميس رانا كما يقول لك ننظموا هذه الحفلات في دار الفنان الولايه. نشكروا السيد المدير طيب الباي، ونشكروا رئيس البلديه، ونشكروا الوالي على المبادرات هذه اللي رانا نقوموا بها، اللي راهم عاطينها لنا باش نقوموا بها لهذ الفنانين هذه. وماذا بينا كما يقول لك راهي كل خميس محلولة لجميع الناس اللي يحب يجي يسمع الشعر. السلام عليكم. بارك الله فيكم، والصحة على الملمة اللي راكم دايرينها لنا. نشكر دار الفنان، نشكر اللي راهو قايم بها. ان شاء الله ما تكونش تحبس هذه المبادرة وفي مجالات أخرى، سواء شعبي سواء فنون أخرى كما نقولوا التمثيل كما، ويعطيكم الصحة كما راكم بينتونا. بارك الله فيكم. السلام عليكم، مرحبا بكم. حنا رانا هنا سهرانين في دار الفنان، الله يبارك ما شاء الله، وراه كاينه قاعدة شعبية، وهذه القاعدة هذه دوك حنايا رانا مع كيما قال لك مع الفنانين هنايا ما شاء الله عليهم. و concernant الحفلات هذوما ماذا بينا تزيد تتكرر plusieurs fois، ماشي خطره ولا زوج، parce que حاجة شابه، حاجة مليحة، surtout بليده. هنايا بليده معروفة بالحفلات والقعدات الشعبية ومنا، وماذا بينا ان شاء الله ربي تتكرر وتعاود à chaque fois، ماشي غير خطره ولا زوج. والمناسبة هذه نبلغكم السلام الحار كاع الفنانين، كاع الى المريديين، ربي يحفظكم ان شاء الله، وشكرا، الله يجازيكم. تحية الجزائر، السلام. واش نقول لكم، يعني نشكروا المدير تاع دار الفنان هنا في بلدية في بليده، ونشكر ثاني اخونا سليم اللي راهو الله يسلمك. قايم يعني بالمجهود، يعني واش نقول لكم، bonne continuité ان شاء الله.